وبركاته خيارت قيمها قدرين تحشمة دمودان ميل كستو تشوكتان يهول كستو دهيسان بواحد إلا نهي كسو دوادة برنامجك أريمها قويسك إياها وين كود كدا وطان تلفريشك قرن كتمرية دي سومالي لان داود يال برنامجك أريمها قويسك إياها وين كإن بدن واحد كوهر كيسين إنان كو رئيسة نضو مركا مدام برنامجك هوين كي أكلي كسو قد بيل لكن أريمه قويسك إن الصوغ رئيس للسعودان كمان مارس ما يو إن المرمر كقارك أما بسوغلان رجوا أي سوغلان تاسو يكسو قري كران أريمه قويسك برامجك وحمرتي إيجو سليمان موسى نور أو أبوان سمية جبيدة سليمان موسى نور هدبا لين عيد جبيدة وكلية كإيج منه سوغ جبيدة سمية جبيدة سي وح أي كنت حلوق دونان أريمه قويسك جبيدة سي وسمية وبرامجك سي ما أنت أو kaga soo qayb qaatay arimaha qoyska iyo sidoo kale wuxuu kaga hadli doonaa dhinaca dhaqanka hadaba mowduuca barnaamijka ayaa waxa uu yahay maxaa keena burburka qoysaska maxaa asal kaga hortagi kara burburka qoysaska iyadoo ku lifaaqi doono dhinaca reer miyiga iyo dhinaca reer magaalka qoysaska ku nool labada dhinacba uu saleeban aqoon weyn uu leeyahay oo dhalinyarna uu dhinac kala socdo dhinacna dhinaci waayeelka uu ka mid yahay oo kala sheekaysto ka weyn iyo kula midaba soo dhowaan leeyahay saleeban muuse nuur kuna soo dhowow barnaamijka arrimaha qoyska iyo haweenka oo aad ka la socday daawadayaashu kala socdaan TV-ga qaranka iyo sidoo kale radio Hargeysa ay kala socdaan barnaamijka arrimaha qoyska dhegeystayaashu soo dhowaan kula leeyahay saleeban kuna soo dhowow barnaamijka mar labaad bal waxaad marka ugu horeysa warbixin naga siin doonta maadaama arrimuhu ay ka hadlayaan burbur qoys iyo sidii lagu hortagi lahaa qoysaska bal waxaan ka bilaabi doonaa maxaa keena burburka qoysaska iyadoo aad ku lifaaqi doonto dhinaca reer miyiga ee miyiga iyo sidoo kale magaalada assalaamu calaykum waraxmatullaahi wabarakaatuh muna dhakhtar yaadi weydiisay waxa burburka qoyska keena waan kaaga jawaabay waanan dheereynayaa aada baan u sarifayaa haye waxaan ku hor bilaabayaa miyiga miyiga burburkiisa waxa keena hal qodob oo qura halka qodob wax kale maaha ee waa ragga balwaawiga ahee balwadale ragga balwadalaha ee miyiga joogay qoysaskii way saseeday qoysaskii dabadna burbur ayaa ku yimid miyiga intaas oo qura weeye burburka in qoysaska ku yimaada marka qaadkii baa ku keenaya inay qoysasku ku burburaan ay ku burburaan marka ma dhinacii dhaqaalaha mise waa dhinacii dhaqaalaha waxaan arkay qaar awrtii iibiyey awrtii la reeranayay qaar iibiyey baan arkay qaar waxaan arkay adhiga saqda dhaxay intay usoo dhacaan in badanna odhan jiray ama cunay أمي أيا أنا هذين كده بس واحد يلا وقبتي سبحان وده بدنك ختلات دي أنتو عري وتبوت قبتي عنا ختلات دي مركي عركين حلو دي واحد يلا كين يقبتي بقى وهاد تكون مقنين أنا وين ما قاعد بيه أوكي قرب الكبويس كنت بدنا حق مي وحق وقولون بقيم لكن حق ما قال هذا ديالي ويدي سي إن قرب الكو رجعنا وكيماتها تمركنا وكيماتها حسبها وحسبها waxa sababay uu kaga yimaadaayeen xagga rag horta wuxuu kaga yimaadaa saddex nabar balwada wuu kaga yimaadaa balwada wuu kaga yimaadaa dee ninku wixii usoo shaqeeyay markuu inta qaadan siisto dee qoysku way isku dhacayaan xagga in balwada way kaga yimaadaa xagga khaakhaayiraadan way kaga yimaadaano rag khaakhaayira baa jira ragga khaakhaayiray dee qoyska oo qaraabo iyo xigta iyo islaam iyo cid walba soo salaamaya ayuu odhanayaa ninkaas intu waasha halkan yaa maray iyo halkan yaa soo maray ayuu ka yimaadaa burburkiisa xaggan kale warbaahintana uu ka yimaadaa burburka facebook ama tiktok oo kale ama masiter oo kale yaad la sheekaysanaysa ay dumarku yidhaahdaan iyo goormaa socota aniga ku yaalan maganaysa iyo boor ma socota ay tumar ku yaalan okay ibnaa marku soo habsaama miya guru ka sabsan marku soo habsaama ina war xaqad ku maqnay ay tumar ku yaalan xaqaan isku dhuc uu ka yimaada okay burburka qoysku uu ka yimaada
يتعمل كلا تشوفته إن بربر كويس كاهو إن حق عيد باتك هاي ستوي على تسحق حق إن قيمة ذات مرة وريك بدن كيس لبور سوى يقنع كنتي هاي مية مجالة هاي وذاك مية رسالة أنا قنع كنتي إن كي رأي شباب كاي بور سنة أنا قنع كنتي وبور يران شيء ما حيت هاي أنا هذا اللي سقوا عليه بان له تا حتى كاسو كوسو بلاهو وحق دمر كتمي إن روح دمر إن تيران كيجا هو حق ميجا أنا جوا هن مقعد بي أيا تغير بيكو سكره واحد يقول إن بريسين تيران قاعد حمار خير كي بعد بدنا دموي يا شيء مركو دموي يا شيء بيه مني بسدي أهم كي بعد أنا بلغي هرجي سو سو بوري مرك هرجي سو سو بوري بعد أنا إلهي سو بالبلاريا بخارة بدنا بيا شيء مرك بخارة بدنا يا شيء واحد علي روح يدو مرهاي ذا إن تغير تاهي ذا عودة أقول لك سيحان شرتي وحا والله هنا تري سرير 600 كيلو دولار يبي والكوار مرك هو أنا واحد ولدت لأني ما نضن هاي لأن ما تقول طب أنا تمرك وحيا واحة على تسكا هاي يبدو مرك هي ممكن تشوفها هي رك كوكينا يا واحة كم ذا نما نضن هاي لأن ما تقول بعد يو نكيو دنيرو هو وين يرو وراك سنت معي نسكي كوكينا أيوم بقول سك لا دنو بدو مرك كوتا هنا يا هل كان اللي بعثها رك كايس أن بدك قدرة ما راح تدي ونكي وحلي أو هولا قبصتي أو ضيرتي وكسو قدي حالة دي مركا إيس بدشي ما حال كيف قبضوني تاجناتي لربا مسيد قال نلاشي ما راح تدي وكرلين ونلاشي سي كردستان مني وبناني ما نلاشي نسي كردستان هو بناناتي وحالة دوني يا قف كدنيرت كسو كرة إن أنا كسي بدبدين بلدوني. تدروف في كوسو كره أنا كوجش شيء سوما. دروف. هذا الدروف تي كوسو كره شيء وكوجش شيء. وين هذا أنا مركن نروش يسبدل شيء سوما إن أي نروش يبدل أي سلب بدله. هذا أنا واحد عايز أقول بعد هذا كي منسى. قار كلام مدا كسي تغير سبب كتير يو كنت عاد تجي. تمهيد. ك مركات تغير مرك الله إيه. تحصلت تركي الدروف في كوجش شيء سوما. لكن هذي أنا وحصلنا كلو حيوجو كره لين محيو دين كرتا قبلي. قبلو هذي نك أي كوجش شو marka hore wax la aan yado ku gashaa dara adduun badan ay ka raadiso kale burbur qoys uu dhalinaya laakiin ma wax la ninkii lacagtiisa ha u keed noqoto ee gabadhay waxba ha weydiin saasad ku jiida ninkii tabad aan ka markay dhacday uu yiri $10,000 wuxuu tabadnay ninkii uu qancay ee dadsaad dambe waxa uu doonta gaari $500 ee ama $1,000,000 ba haye qoys ku burbur haye markiiba مرك محد وحي ويدي لي سابو كبربره سو بربره ويدي دي غادي انا في كبي يبسم ما كان يابي دور كدمني لا تري اي انه غمي يغيو ان او يرا وارا لك سو ودا كورني هاي نينك دبدنا غير سدي بو كفر اي غبر غير بو او اسس كانو بو كنت ديانا بدانا بربره اوكي او يدي مهم بلاس نورس هاي حد انا حق نحركي هويته خلالات كي مكان سكتو ودوريه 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 ما كنت دمو ما حد انا يقول هويتي ابها وحالي ولكن هناك اشياء اخرى هو يك شاكين هي هو يد سيدي وناكسن تها يد سيدي هو يسكي ذا ودق على يس يس عرو تذا ودق على يس ها يس صار تدارون بعد ما كسمي لا هو كلام ما مركا ما هو يد هو كلفتي قبل قصيد هو ألف تمرك جوريس قبل واحد مرك جوريس هو ألف خيرك مرك لا يبقى قيسك تمك عاود نو يعني لبعتوين كتمرك كاي استحق قيسك يجري ayaa kabi gaayo kalfi ana waxaan raganahay biir kun baan kana dibin ma haysto okay tumarku sagaal bilood bay sidaan in way walaacayaan in way korinayaan way nuujinayaan way kamaynayaan in xafaayad haday tahay haday adigu ku jira kabin tahay to wax laga gayoon kara ma iyo haday dheeri karin tahay waxa la waxa soo dhigay hooyadu qaabilsan tahay تبي هو يد حالات ولا قاتبة أنا إلى مركز دم كسوق ولا أنا يقبل قاين خلاص ده هو يد كيان لي أوكي حالات ولا قاتبة رجعوا بعد بدنا نرجع كوا عليه أيه كوا عليه جنس أوكي أوكي مركز وحيا بيا لسه عدت كو عد كذا قاعد تويه وزي هاي بلانجي داود ياش
يقبي قاسي قبي قهوي أي النوبلة نوبلة هيا لي هيا لي هيا لي هيا هيا لي هيا لي هيا لي هيا هذا قبيقة آني قو يربان حرود كو آهاي هات با آني قو أودا ييقو هاتو في ماني هود هود با واريسو ديري هيا ووثو شاقاي هوكان كي سغلين كو ربي كو حيبات داو يالي هادي آدم قورتو ربي كو حي سييري كونكا هاريرتي سحابو كاتشاري هو يكفر بديحي هما لو أبورو عرور هادي يزي هدو هودي باني مركان هبو أشاكيو هل بيا بهنيو عدكي هو يلاغا قويي هل مركو إلهي كديغي هديني تودا هل أبو أبو ري أمي هو يدين تاهاي هل كي نلا أبو بيري أمي هو يدين تاهاي هو يغيان كنولان شرين هرود نيوياني هديغا نجيفني أمي هري عوياني هايش سجال كي أمي أورك نابو هايسي هيا دو حيقو داتان حبو نوليني هل كان دوني دوا تام كوني مي هيا دي هاد كده هيلينكي إفنوسو مري هيا دين تا هاي هابين كانو دالان نوني مي هيا غاني يدارتان حبكي نو بلو دي يومي هيا ناسا هاي هورات كانو نوغني تني هيا دين تا هاي هل كانو لاشا كو دي امي هيا دين تا هاي هيغن كو اله نو ديري هيا دين تا هاي هلال دورة چيفكي وحي هوغا نصار تابا هريرا وحان لبن لقددا كوها مينا توسبا هبين كان هاقاقي فرديقا هوبين اين قيبني همنا تيري دعام كي اذكا هويا بابشاي انقو هادا غينا او هادا الكبارينا هويا معالين ويا انتي هادا الكي نو شاكتي هويا انتي كالاي دي نقو هرهيسي سي هبع تيري حمباركي وانا هويا داباركي هرابتا مركان دافني نهرو كعنين بودني هم بغليني رادقات كوا سعود هرانتي هبو بي امي نغو تيدا هويا موچا باي هقدا اي تيدا هدا نغودين هويا وبدكده هورتان نوي كولكي ناسيهي هويا ناغ ديسي هبين كيو دارارتيو مركي حري مدي چوكتو هوبا ليداي ناغو سبتا هويا آموداي هالكاسي شيش ناغ غوين هويا ناساهاي هرابتا مركان دافناي غوغا لحاد هوري هويا دا عدي غو غليو هوشا فودو دودن هايبتيو وحينو ديكتا هويا ديما هاي كوهانو نيو وباد كوا هويا كوري سيي هالكا نولاشا كو دي امي هويا دين تا هاي هالكا قروح درير كي امي هويا دين تا هاي هالكا دبار كرير كي امي هويا دين تا هاي هالكا عقا هارير كي امي هويا دين تا هاي هالكا مغا عرير كي امي هويا دين تا هاي هاو شرير هاوين كا هايو لغو هالي هاي و هاوالا مدي هاي دشي و هويا يدل كيد با تحدا هويا هالكا سان كسو قابي ما شاء الله كسو دمي اديت به هويا دو قالي وطهاي لغمانا مار مكرو مروال بنا هويا دو وا هويا قو قروجا وارو لما قيمين كرو بل هذا بدينا عهوي إذا مركنو كني بعد وحنو جودة جلي دونا ما
حالة جهور تيجي كرا بربركا قويسس كأسي كردية يدو حد نحل كي ميجا يحل كي مجالد أت كأيجيسو بربركا قويسس كحالة جهور تيجي كرا إن سوون يتو يتري ما هو حبالي ما وان كان كسوق هذا نيا مركان البر وان كسوق عطو ورت حاجة أن حاجة رجع أن سارة يعين أبود هاي كل الدول اللي مغلية دربوي مغلتهم هاي هذني إلى هاي دي حقها مقرن سوي في إلى هاي صح شاقة لمبر ون أن جوا حاجة بالودة إسكتي نبى هرت اللي هرت يكرا صح لمبر ون ك لمبر تو جنا واحد لا هاي إن نما لا دنا هنا لو ما ديدي بالي دي تدمر كدمر كلا يعني نجا قد يعني وقت تيار تاع إن دي أنا كوا كلا غيسوس كلا دنا أنا كقد يعني نين تلعب هذا لقى هذا بالي دو وأنا أقول لك أن هذه المشكلة هي التي تدعم أنها تدعم أنها تدعم أنها تدعم أنها تدعم صح تدعم أنها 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 تدعم تبدنا نما لدا نهين للي مدى قبالة إذا كان كيني هورانا نما لدا نهين للي مدى قو صح فرس كاقو فرسانو قاري لو محي لديو مركا دو مرو رقا ودو قاتا انقاسو بان قولي وصمرا بيا انبان قو عدي واي مركا دو مرو رقا وصمرا بيا حدين لكينو نكو وحلو بيو ديني ساولي مركا وحلا هلا وحي دونا مركا هقاري لكن انت دير تيين يعني كنت دايما كو كدان تبدل لي حتى كنت دايما وبربرايا ادي ادي وبربرا وحاي كان وحاي كان وحاي كان وحاي كان اما كان كبري دويتو اسلام تاعين انا ودي توكنا اما كلفين لكن انا دلي باي كلفتي قف ولا بلا قف كل علي ايا كا ادك وحاي تدا بي سو اي بي وين سو اي بي سد مرياهو لينا دي تيتا بقول يكون دولار بيجيني يسرع وطبعاً غير هذا دائما عند لي وهاي هذا طول قادر ناس وان فو وان كان ما شاء الله ما شاء الله انتك كنت اذا كان بس تري وان كان اوكي ما شاء الله وي عرور تيرير سامي نوعية اي كوية لانكرتا بربر قويسكو ان عرور تيرير ان والدكو كلتك والدكو كلتك مرك والدكو كلتك ها لبات النوعية كو كيني كرتا لبات وين كو كيني كرتا محاكم اذن قنية ايا مرك والدكو كلتك ها مرك والد وكلا تبعه دباتو ينك كوكين كرتوا حا كلام كلام ده هرت هو يد وحبك كوكين ميس هاي وهذا هو يد لما نونا إيل كجلين هو يد ودم عرفه ولا سعته وهو يد بقى بيجن هو يد لا بحن هو يد ولا صوب بوده بقى وكاس هو يد يد ويل جد لكرب دكان معي هرت يد هو يد هدان لما نونا ولا شوكان لكن رجي رجوا هاي سئل عليه مرك عين أيد مرك كلا تكان هاي نين كاس معروتي صدقي هاي وأجاه وسد مرك هربوا سو كرني يد ولا سعد مش سهل كون كجاهدي يبدي وكرة تكتي. سيدي عمرك هو رأوا دلها دو وضو. إيه ده عروت هاس عروت يسبها. هديك العقد نفسه حلا لا بأكل دعية عروت يس. وعي. هي أكل دعية. ما دام السيدة هاي سليمانو واحد عدا عروتة ويدي أبوه هديك الاتجاه. حتى أنا وحبا يرتشي لو عروتي لسمور البشر. مد كلا نو شرايو هو يد لفتر كي قوبت كي هاد استراحة وما أنت كرسو عمل ناعيني حيني صولي باتك لو وحي المهي لسين لا كرين لها ماشو كمان مقنا هو يدو انت هو يد نمو يهين كرتا لكن ننكو مسؤولية دي سي مقاعدي كرا و مسؤولية دي مركي هورا او قاعدي ما كسو بحا ننكو ما رقب بدن كود ما انتو رتك مركان كما سوى دا بحا بقول كي بوحة كسر بحاي صدم بكسر بحاي. أوكي. Okay. أنت كلا وحة ويا يعني هو يود اللي تقول. بقول كي بصدم بكسر بحاي. وعي. ما دام إذا هاي بقول كي بصدم كسر بحان. حتى لا يقصين إسا. واحد ثلاث سنين يا. حتى رجع إن أي دمر كلا تجينا إن عروت تقول لي هنا إن والعروت تنا سامر كي هربوا سكرين سين. إلا سكول حتى يدقان إياه إلا هدل إلا واحد وأنا. عروت كرسي ما نلاه. أوكي. يا كرات اللي. ما شاء الله. هديك العروت عقدة نفس باكو دعيو. إن عروت هدوتو. تي عقدة نفس باكو صار دعيو إن أياك صار دعي. أوكي. وأنا نسوتشو. أوكي. وحنا نسوتشو. إن بربريا كم إذا ميجا. أيا إن روح إن أنا وين ما قاعد بيني ودم أيوه باهنت هاي روح دمر صعتها أيا غويس ريرمية أيا وكانت إنير. إنا يرى إلا عشان بلوت شرتي
انت سلانتي قوي فيها ده بدو اس كغتكت ان انت المي ريليشن بلوتري اي اس كغتكت اوكي ولا واحد ده بنعد على شيء ان وارو دمر تصوم قوي في دو مدو خير كان وي غران سا مغا يا تيم بيت خير كبا هيبتودي اي اي وي دي سي لا مغا دودي بوك بشو كقرته واحد لا مرك المال لو كريو ادو تماد اوكي ان بوك بكو سي قرته مالنتي اينن تستديو تمنتر تاي اينن بهيدو ايون بيتي لا شتم خير خير فنو خير ميل ديغان كو اوكي ديغان كو نو مغران مكان سا مغا عودين يو صدحانيو هيبتودن وي سي قيبت وار ان انت واحد تي ما دالين ويني يمتيدي كل هذا انا نقول شن بلوت شري ادي تور اون فدي برانين ادي تور تاي تاي الى شيء اي انا نقول راعيا مدي انا كنت دي نغت اي كنت لي انت يري هوي انا لو نرا برتي بالي كي خيس كغت هوي لكن مركي دمنا الله ونحرست هوي يد ويد مات كانت تكتو اني وحي تيرتني دا شيء ايون با وحي تيره يكرسون با دا شيء تي بي هاد لا جوقتا in abishe dareen halkii buu yimi waa la hibeeyay haas bay leedahay ma sha Allah marka in inanti yar duwata hooyay tii madan marka de ragu haday soo kala uga tagaan de ilmihi wuxuu qoonay imaan ilniga tagooyada ay kursi ruqdad nafsi ba xalayna ba dhacay aadi ee dumarkina wadla talisan malaynaya iyagana dumarkaan waxa ga dhaqaalaha ay maguula tali ka ina dhaqaalaha ka dhimaan rag ina dhaqaalaha ka dhimaan way ragii waxa ku dhacday alaabta qaaliga ibin karimisi أدي إن سلبارو مشرتا قبل لبعض برامج كم دام وقبل قبل كل دوية هاي أو أتسمعي سي أو أتس لوالد كونت كسمعي سي سكنا سدي والد أوكله ما دام هو يدي سمعي سي قبل لبعض إن حق والد كي أنت سمي مشرو لكن واحد ترى قبل كم كان كلها أبا ليرا أوكي قبل كا أبا ليرا قبل كا أبا نوحها إن markii loo madaxweynan muusebixii soo bixi doono ee loo ololeeyay ayaa aanu waxaan u ololeeyay muusebixii okay muusebixii waxaan ugu ololeeyay markaan jabhada ahayn ayuu xagga iskaarsiinta ee ayuu saraakiishan sare kaga sirey wuxuu koornaya madawala adin raashin baala adin maalin maalma kamid wax lagu yiri irbadiye shilishadii miyala adin haye irbadiye shilishadii isku miyala miyala adin haka saasad dabadno ayaan musabixii ku jalaaday saasad dabadno ugu ololeeyay gabay aaba la ilaahdo ayaan dabadno halka ka tiri wayaalayay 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 hoye wayaalayay hoya layay hoyaalayay hoye ofta gabay gowata aan ku xiray wayo wogiyay ma kana wanti sanfuro waan akhriyay ayay balaan ilaahdo mantana tay aragtay ilaabtaydo istimaar ku gurtu arliga xooga la u sheegtay intii qaalka joogtay marku u reetirina ayay afarti xaroodayna yiri amarna no sheegtay suusoodka gurtu xiriyo uradka gaadiidka aan faagooyay baadiye intu moderka u diiday awraha markii lagu safray jicdu u bataysay ilaahay markii la cuskadiyo ayada hadii inta ina bi xiwaato tahad ogada u tagay waatu af meerka tagiyo araracda dheere waatu abaabule sanam ururadoodu iyo istaraati waatu ka dhigay agaqaaxadae arbi sabanka kaaraha marku wiirbajida iyo igsaasyada markuu kaga dhuftay ولا شيء بس انتو شهيد ايانتي مكيو وحسير دي اساق يستي سنار لغا ايدي ميسوغا اري ايدينا واتواها اضايق بيلو دي ادمسفير كواتو هودا ادين تيري ميقا اما كان عالا دور تايو ابنو نغوية ام ادعي اينا بيه حبا اغو صوغالا اما كان عالا دور تايو ابنو نغوية ودعي نبي حبا اونو صومر اي مكان على دور تيو ابن نغي ادعي نبي حبا اغو صوغ علي كبه قاسون هل كاسولين مركا واحد ترسي مركي موسى بيحي لدوروني لو اولوليني مركي لو اولوليني مركي لدور تيو مركا ويمية بسوا انتان مركي لو اولوليني ها اياد سميسي اياد سمي واتكا سميسي jibadi iyo ololihi aad ku taysay haddana markii dambe ay la doortayna
هل كانوا عذية كلمة ذكية سوبين لا أيوم بان مكان الله دورتي أنجليوم ودعية مركوا أنت أنا سود عن سوما أنت أنا عم بمحل هذا إنه أنت أنا بيسم نصوب حلا لكن أولي اللي ويا ما شاء الله داود يا أنت أسينا واحد كسو قبل قبينا إياه برنامج كاريمها قويس كيا هوان كود كدا وطان تلفيشن كقرن كجمهورية الصومالي لان برنامج كاريمها قويس كيا هوان ك وحمرتي ناقو أها سليبان موسى نور أو أه أبوان قبيلة السماية أو إسقطرية موضوع برنامج كنا وحوها محا كان بربرك قويسك سم حالك جهور تنكرا بربرك قويسك يدور نك إيجندي لنا عرير ميجا يدنا عرير مجالك أو أي لبضل نعبة قويسك وبسيابة هيكون مادام بربرك قويسك هذا با برامج كان دا وضيال وحايسك كاشدا وزارة ورفافين تدقن كي وعيقيني تجمهورية سومالي لان وزارة شققين تارمها بلشد يقويسك وحنو ما هاد نقيا انت إلهي كسو كيسا وبرامج كان يقدو بيي عبد عسيس مرسل لنعا فرصة مضح عبد صفوان صو ديار انتي يسو جيد انتي آنو وامنو إبراهيم نختر بوحن تقول دافينا السلام عليكم ورحمة الله وبركاته.